يعطيكم العافية على تبريكاتكم، والف الف مبروك ما صار في النصر، والف مبروك، الله يكتب لي فيه الخير، وهذا شيء مكتوب مقدر، والحمد لله الحمد لله. هذا يعني ما ندري، المكان حلو جميل والحمد لله، والله يعطيكم العافية على حسن ظروفكم. شوفوا بسم الله على دمه ودسمه والوقفه، شوفوا الوقفة وركزه الرقبة طولها. تخيل انك بين الجمهور، مو متخيل الا انت وانت بين الجمهور، ايش منظرك؟ ايش ولا خلك بين الجمهور اسكت. شوفوا الركبه، شوفوا عضلة الفخذ بسم الله عليه، والشوتة الفاول عن كثب. هتعال هتعال يا الاتحاد منتشري ولا مولد وبوا اللاعب، الكرة تعدي، لا ما يعدي، ما يخالف ولد. يا رجال ترى اللاعب على شفا حفرة، اللاعب على شفا حفرة وخلاص، بيقدم لنا موسمين. نبغى نستمتع بالكورة الرياضية. كملنا كملنا، والله اقسم بالله انكم محزم. شو ما شاء الله، خلاص قاعد يحافظ على شكله وجسمه وسرعته ورياضته. شوفوا كيف، يعني ما نبغي واحد يجي دقه في الركبة لين يجي رباط صلابي ولا شيء، من وين نصلحها؟ وش بنصلحها؟ بيرجع يبدأ. ترى راح الزمن اللي الركبة تنفك اكثر من مرة وهي ترجع تتركب مع الجنب. شوفوا هذا رقم الفانيله، رقم 7، بدق لي فانيلتين حقت الموسمين كاملة، وان شاء الله انا ما يغير الرقم هذا، ماني فاضي اشتري واحدة ثانية، مع انه يستاهل الدو. واول مرة واخر مرة جماعة اخف، ابغى اروح كذا استقبل لاعب من المطار، ابغى اروح شوفوا هو وصل ولا لا، نبغى نروح، ابغاه يشوف الوحوش اذا جاء يعني من المطار، ابغاه يشوف قدام الناس وحوش، ونغني الاغنية دي نوحدها، الاغنية حقته اللي يموت فيها هو زوجته جورجينا، كونا كونا دي يموت فيها كريستيانو، يبكي. ما قد شفتوه في مباراة مانشستر يونايتد وهو ضد الناس، والجول اللي جابه بدون هدف. اسعد الله اسعد الله اسعد الله اني اتواصل معه وتشوفون كيف بيبكي درى عني. جاتني معلومات ما يدري فيها الا انا وانتم، ان ترى كريستيانو بيجي يوم الاثنين او الثلاثاء، خليكم جاهزين، ونبغى نثقل شوي، ما نبغى نسوي زي حركة اغلاط اول نريج، اثقلوا، خليكم زيي، شوف انا ايش بسوي وسوي زيي. وترى جورجينا ما هي زوجته، لا احد يلخبط، بس انهم هم على علاقة صداقيه ويكونون علاقة وينبسطون مع بعض، وما يدرون من وين يجون الاولاد، لكن ندري راتب ما يجي، واللعب بيكون سريع في الملعب، وفي كلام يمكن يغير المكان حقه، هو وين كان يلعب اول؟ وين مكانه في الملعب؟ يمكن يغير مكانه يروح يلعب في جهة ثانية. هو ترى هذا شفرة، هذا شفرة من الاقوال، بيجيبها بتكتيك، لان في صناع معه، في تاليسكا، كريستيان، الحارس، كل اثنين قدام واحد عند الباب. شوف لك لا يختار على كريس number 7 النصر. ها، good luck. Yeah, this is sauna because bacteria come out. ها على كريس، شايفين الحياة دي كلها، الحياة دي والكون، من اللي يعيش فيها الحين؟ من اللي يعيش في الارض؟ احنا. في احد غيرنا يعيش في؟ بس وينهم؟ في ناس ساكنين بيوت ثانية، في ناس، بس من اللي يمكث معك في البيت؟ هم اهلك، اسرتك، العائلة. ترى اسمعوا، ما بقت كل يوم انصحكم، ترى في ناس يمشون ما يدرون وين رايحين. الطريق اللي انت رايح له، شغل Google Map، شغل شيء، شوف وين رايح، حدد الموقع، كم دقيقة بتقعد قاعد في المكان نفسه، لا تروح اماكن ثانية.